ਮੈਨੂੰ ਮੋੜ ਲਿਆ ਦੇ ਕੋਈ
Hey!
Oh,
جل تسے سجدہ کی دادا دے دل دا جینے ان پین دے لوگ حسینے جس کنجر کرے سجدہ کی دادا دے دل دا جینے ان پین دے لوگ حسینے جس کنجر کرے سجدہ کی دادا Hurmal shakino as gaye re baba tere
ਪੁੱਛਦੇ